ذي الماتش دونك نرجع ميدا الساكي تيز نخدم نغالد اكد مداكلي والساد وياد قلنا في ماشينين الساكي دقت الحوايج قاعد نهضر نسى لاكتواليتي دو كلوب تزرع من نحكوتها في الماتش اني لا نحكوتها في لي ريزيرف نحكوتها في لا ريبريز دي زونترينمون le départ pour Biskra pour le match de coupe qui va jouer vendredi. اما كنظلموا كل ذعني نانونسي تيد الصباح كي باللي on va prendre la tâche on va faire un entretien avec le grand chanteur Kabil Takfarinas donc احسن donc نسيول par des informations لان سلم الى فاني il nous a fait une déclaration d'avant match Biskra قبل Biskra هضرنا دونك تسلم قيمتي ديال راديو جي اس كا نوغا الغرون نمشو هذا مرة نفكال وعدا السادة ندعى سلمني في غريب مرة ان شاء الله لا غتفاك الغربة اوي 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 غير شيري العالم بليكا قرب لنا علي وكال الجدوداويين بدا غند علي واحد غدق ذورار حسغي الهيبة نفض من سمار السليغي والشويق الحنيفة جميلة شريفة سي بندويار عربي حراس ود مازاليات تروذ يمو ثاند الجند من نوار عربي عربي دونك الجيل في الاول ديك التسنات ونيني ادني عاود الفرحيد نغال غرون غاون طام غلط تكمل دونك السكين اطاس الحوايج قلان ادن مزوتي وتي كان ادن مزوت في الماتش ني نعلم مليلا تزرا من كل الماتش فغا يونا ريون تزرا من شويه ضرن لينا on va pas s'allonger, on va pas s'étaler puisque il y avait une forte pression, il y avait des propos racistes, il y avait des il y a eu la pression sur l'arbitre et tout. Malgré tout ça, les joueurs ont résisté. De toute façon, normalement, avec la victoire, on a raté beaucoup d'occasions. Bon, on connaît le jour du match, d'abord avant le match, avant le coup d'envoi du match, il est le secrétaire du club Marzouk Brahimi auquel le grand mérite revient les 3 points de la GSK. Il a les réserves sur 2 joueurs, ماشي يكونوا joueurs, يكون كيف نسن زياد يكون ربح واد حمزة. Donc pour faire la diversion, c'est tout à fait normal. Il 2 joueurs des les réserves venir. Donc ça a commencé à partir de là, on va dire le stade مي في le match توالى même كي يحمل حال بالك توالى من دوك لي زيماج لي لايف اللي نخدم اما ديال لا مين كورون اما ديال التيران اما ديال لي تريبون دونك دي جينيرا بن شعروز جينيرا بن بوطوش جينيرا دونك مي نخدم انا مكشمد ارتيزي وزو دونك لي ريزيرف نخدم لي ريزيرف دونك on les a appuyés c'est toujours le secrétaire en compagnie bien sûr du secrétaire général du club Bouyad Tsoualin El-Rachir donc Brahimi c'est le secrétaire de section donc il a fait l'appuyé. Ils ont fait un rapport, ils l'ont envoyé, ils ont payé ce qu'il faut payer, ils ont appliqué la réglementation. Et puis, tu vois, les les réserves. Donc, la GSK a récupéré les 2 points. Donc, un point de les 2 points, plus les sanctions. Et derrière, ce qui nous intéresse, c'est que la GSK a remporté les 3 points. Avec ces 3 points, le pacte nous lit dans la 4e place avec 41 points, avec un match de retard. Au coup de le CRB, RD Taban, c'est 40 points.
Donc, nous connaissons les matchs, de toute façon, c'est la bataille, c'est une bataille. La GSK, quand elle joue, c'est pas d'aujourd'hui, depuis tout le temps, à chaque fois que c'est la Varran, elle est soumise à une forte pression, de temps en temps, il y a des dépassements, et nous, nous, de toute façon, on s'est préparé pour ça, Nizmer, ça, c'est des guerriers d'Ismaoun, tout le monde, y compris, qui du sens, la GSK, Zaran, des choses qui sont la GSK, mais tu Varran. دونك عندنا غالث بالك ما هاد السيولم عندنا نهضر في الاسد زرم ليكيب تغالي ظلي تدويل انه هكي دونك يظلي سي لا ريبريز اون ماتيني ils ont fait un travail de récupération avec le staff médical bien sûr et puis le staff technique tous les staffs qui ont travaillé pour la remise en forme des joueurs. الساكيد عني ils se sont entraînés samedi تاكيا في stade du 1er novembre نروح عندنا بدغورسن ils se sont entraînés. Donc c'est aujourd'hui qu'ils vont partir sur Alger, l'hôtel Hirondelle pour passer la nuit une mise au vert, Hamza Belhaïd, donc c'est l'hôtel Hirondelle des Forts de l'eau, à chaque fois que la GSK donc par avion à Biskra. أكن النابتي من اليت بتترخ من تدولتو هجيتين كانوا سيدنا ما يوفر الاستاد خاطر الفكني دنان وردوا فينا الاستاد وسن فينا الاستاد قارنوا ليش الاستاد دي بسكرا بتتر كي فون فان في سيونس دو ديكراساج وكي سي لو ستاف تكنيك كي فا ديسيدي ني ما كلام فورماسيون كان باللي الناس ولاش الاستاد هو كاع تونطرينيم دونك انا كوني ليكيب تاع الزم ليكيب سي بيان بريباري رحنا لحمزه دونك سولات لوتيل رونديل دونك ازكا روحن اربيسكرا لو ماتش دي لاف السن الجمعة في 17h45 في الساعة 4 تمديت دونك سي ان ماتش نورمالمون كي va être télévisé si n'est pas télévisé on va voir un autre moyen pour essayer تولين لي سيبورترنا انجملن voilà تورنسا اي نونين دونك زمرما نفكر لي 18 qui sont convoqués comme ça rapidement c'est un voilà le titre de ce mais on titre donc les joueurs convoqués les 18 c'est Benbout Hadid كروم مباركي نشاط بن شريفة ايت عبد السلام تيزي بوعلي رايح وقسي بن عبدي بن شعيرة بواليا حمرون بولحيا توبال بن سياح Aucun Nizla qui revient dans l'équipe des 18. Donc il a été convoqué dès les 18. Donc Zaram Souyed et Laban, le seul, toute l'équipe est opérationnelle, tous les joueurs seront d'attaque, à part Souyed qui est en train de poursuivre les soins pour le récupérer le plus tôt possible pour le match pour le récupérer pour le match qu'on va jouer dès Coton Sport le 20 juin dans le cadre des demi-finale de la Coupe de la CAF. Donc, vous gagnez une nouvelle, donc on a parlé de la page de l'étiquette Egmatz, on a confectionné l'étiquette Egmatz, attaché les points de vente et tout. Donc, on كان فغادا وندير بلي l'étiquette وجدنا pour le moment, وجدنا أسلحد إن شاء الله وجدنا au plus tard lundi matin, une fois où je donne pour un huissier de justice, parce qu'il va y avoir la tombola, un huissier de justice qui va vérifier tous les numéros, il va les enregistrer. On va dire que les points de vente, le point de vente, il a dit le siège, c'est tout à fait normal, il va y avoir un point de vente au niveau du siège, mais je pense pour faciliter la tâche il y aura des points de vente à travers soit les darats, soit les communes, soit on va faire participer tout le monde avec le comité national de supporters et tout. Donc c'est une tâche qui va être répartie, Inch'Allah, ça va aboutir à quelque chose de bien. Dans la boutique, donc la boutique elle est en voie de finition, elle est très belle, donc il y avait un problème d'étanchéité, il y a eu un retard considérable par rapport à l'étanchéité, donc c'est réglé le problème de l'étanchéité auquel on a c'est réglé, donc la façade extérieure l'agencement a mais c'est un bijou. De toute façon, balek semaine qui les images, on a une petite vidéo, on va la parce que c'est pas la même chose. Il se fait de le coach, c'est quelque chose vraiment de bien. Et il y a donc on mais elle va s'ouvrir bientôt.
Nous avons aussi une information pour le centre de formation, donc je ne vais pas vous donner la date exacte, mais je sais qu'à partir de la semaine prochaine, il va y avoir du nouveau concernant le centre de formation des jeunes Iglen du Wadassir. Donc il va y avoir les travaux à commencer, mais on ne les détails, je préfère les laisser dimanche prochain, Inch'Allah, nous plus de détails, l'entreprise, les travaux, donc voilà un petit peu les discussions, les échanges, mais on va déposer la question à Flahdja, donc sans tarder, on va essayer d'appeler Takfarinas Hassan en français, les Français, qu'est-ce qu'il devient, donc c'est donc notre grand chanteur Takfarinas. C'est un honneur pour la radio de la GSK de l'avoir avec nous aujourd'hui de la radio. C'est quelqu'un qui a soutenu, qui supporte, qui aime la GSK, qui aime la Kabylie. Donc, c'est un militant, il a toutes les qualités. Donc سنسيول التكفاري ناس ينادي يدف من ذي تساعد سنسيول نهضر يس شويه نسقال شويه شغل يس دا شويه تخميم مع في لا جي اس كا دونك سنسول بالك وليسينا النيميرو ني بالك وليسينا النيميرو دي غالس النيميرو دونك numéro de la radio c'est un numéro à part j'espère qu'il va nous répondre. Donc sans tarder, on va essayer de passer à la vanne. En attendant, on va le rappeler tout à l'heure. Donc on va passer à la vanne. On va lire à le stade de la déclaration d'avant-match. Les points que la GSK a récupérés. Donc, Azid et la vanne, on va une deuxième fois. Donc, c'est la vanne. Azul. On va commencer par un but, la GSK a récupéré 2 points supplémentaires. Comment on va c'est une bonne nouvelle. Je dirais, j'aurais préféré qu'on prenne ces 2 points sur le terrain comme on aurait dû le faire durant le match, parce que c'était un match qui était à notre portée et qu'on aurait dû gagner si on avait été plus efficace. Maintenant, on les prend sur la voie administrative, donc c'est une bonne chose. Ça nous permet d'avoir 41 points, d'occuper la 4e place. Donc c'est bien. Il faut maintenant passer au match de coupe et puis essayer de continuer notre chemin. Justement, c'est un autre challenge. Donc il y a les quarts de finale de la Coupe de la Ligue. À 2 jours de ce match, tout va bien. On essaye surtout de récupérer, puisque il y a que 4 jours entre les 2 matchs. Donc on essaye surtout de bien récupérer et puis de préparer tranquillement ce match comme on a fait jusqu'à présent, en espérant qu'on aura toutes nos forces pour pouvoir faire un bon match et nous qualifier pour les demi-finales. Justement, comment appréhendez-vous ce match? C'est un match de coupe, donc tous les matchs de coupe sont avant tout des combats. Je pense que l'équipe de Briskar, elle aussi, a l'ambition de pouvoir aller en demi-finale, surtout que le vainqueur recevra à domicile en demi-finale, donc c'est une opportunité pour les 2 équipes de pouvoir aller en finale. Donc ça sera un match engagé où les 2 équipes vont vouloir se qualifier, donc ça sera encore un match difficile qui nous attend, mais je pense que si on reste sur les dernières performances, sur le niveau de jeu que l'on a, on a toutes nos chances pour se qualifier. Et sur le plan effectif? Sur le plan effectif, il n'y a pas de problème. Tout le monde est là, à part Souyet qui revient bien, mais qui ne sera pas encore prêt pour ce match-là. Sinon, tous les joueurs sont aptes. C'est pour le préserver, pour le match de... Non, ce qu'il n'est pas encore prêt, il ne s'est pas encore remis de la blessure de la cheville. Ça va beaucoup mieux. Il va reprendre les entraînements avec
préparateur physique à partir d'aujourd'hui. Mais bon, il n'a pas encore repris l'entraînement avec le groupe, donc ça sera dans une prochaine étape. Donc pour l'instant, tout se passe bien et je pense qu'on le reverra rapidement sur les terrains. Donc, un mot supporter de la GSK. Un mot supporter de la GSK, voilà, on espère continuer sur le chemin. On attend leur soutien. On tient à remercier quand même tous les supporters et en particulier les supporters de l'International qui font à chaque fois nous permettent de voyager et d'avoir des hébergements de qualité qu'on sort jouer en Coupe africaine. Donc je tiens à les remercier grandement et puis dire que tous les joueurs vont faire le maximum pour les rendre heureux et fiers de la JSK. Merci. Avant d'appeler Takfarines, donc je profite, sinon on va présenter les condoléances au nom de toute la famille de la GSK, la famille Hnachi, suite au décès de l'ancien joueur avant-centre des années 60, توأكيد فضيل حناشي ديماس ومرحوم محشي الحناشي أسنة ديك ربي جاسن البركة وراويس ديك ربي حسن سيدي الرحمة. Toutes nos condoléances et la famille Hnachi et aux proches du défunt. Donc, سنسيول Takfarines. Donc, سنسيول pour le grand Takfarines. الو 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 الزول تكفى الو الو الزول كلاري يا عزيز اسلم شوف مع اسلم ينيك مرحبا الزول فلاك يقلك ذيك خام لا جاسكا ذي راديو جاسكا انسو فيسكا راديو جاسكا مرحبا يسك سخاميك دونك ثم زواروت تكفى مولا شغلي في على غدينيض كوم سا كو دوفيان تكفاريناس تاسيت ساد كي كتشيني تن متشرمان بريزونتي كيد سن كوك الغاشي ادن كو دوفيان تكفاريناس ديجو يخدم تكفاريناس ني دايلا اكطوالمون الي سوبورتر دو لا جيسكا ان جمالنا ترابير الموند وكادي كلان داكي وكادي كلان نغنيض كي عذر بوغمون يفاز ورا الزول فلاك يا الزول كارتكي ذا فودي ربي يسلم ليا الفما عقلي باريو اخلاق نتراجو جاسكا داوي لا كوب فوالا انا عملوه وي داوي لا كوب اتيدنا اخلاق نتراجو جاسكا داوي 8 8 وي انا عملوه أتيدنا جوستمون نكملها في جاسكا كتشيني تبع جاسكا تنقول كي تبع جاسكا كتشيني ذا سيبورتر لا جاسكا ميم ديوت الأغنيين نشنا يتخدمض جاسبر تخدم كليب بروشينمون تهضر دا في جاسكا دونك تيني نساعد لا شونسون يغيد نساعد لا شونسون يقول تهضر في جاسكا تهضر دا في ثمورة القبائل صدات جاسكا Donc, تبع GSK, le 31 mars نيا دان خدمت un message de soutien à la GSK parce que voilà اللي حلا la GSK مكتلا خدمت un message de soutien. Le 14 mai dernier خدمت un appel aux supporters de la GSK وقاعد يقول ذي الغرباء كنا داون la GSK هذا أوكد l'amical نسلايك باللي خدمت un message aux supporters الحاجة العائلين. Donc c'est une action avec دينا صح محمد نولا le message de soutien avec les joueurs, le staff technique, la direction, toute l'administration, toute la GSK, la famille, qui نمير تمقرات au nom de tous ces gens qui نمير تمقرات الحاجة ديالنا أفود الحاجة ديالنا أمي l'équipe de l'administration. كنا تنمير فيك تمقرانت نكارغورين سي كان دوفوار فوالا تجميل تمقرانت يجي اسكا جوستومون افوذ اكم القران سكان افوذ النار باش اسكا يغدي تاكل الثلاثات صفراحني لا يغدي صفراحنا كل مسكين تمرسنا دونك سي كان دوفوار ساكن في حوايج إلا قاس النفد كي جوستومون على السلمة مساكين
إلا قنعوا جهاز كني غير هو غير كلي ما نبغى ستاتير نكوناري لي زامونتوريس فوالا نكوناري لي زامونتوريس تبدا ملي كانوا كيف تونس مرات ولا ديكزومبل لو ريال مدريد بارسا سي لا فيريتي لي سونتينين يسلحوا مولاش يصدين سي با بوسيبل ولا كنا تسير ستاجيني ولا كنا تسير بالنسبه مولاش يصدين كيما فونس با هذا توت فاسون دون تو لي دومين لا قنيدري دونك كساكي الروان جهازكا يعني في فاميلتم جهازكا وكو ذاك يغدي يسلم وكو ذاك نغسي ذاك يحملني جهازكا ودموت قبل وين سيدي ونورو سيدي كيد ما كاين اللي غاف كيد 10000 اونتينا ناس كيد نورو نغنتو دولار فعلا $1,000,000 par des millions de personnes ça c'est la France qui vraiment في خواتي ياسكا فلقيت وانا فالور انترناسيونال حديث وانا مشيت نخدم انت خويا لي كرون زيكيب ركنوا زميرات اللي نسيو نزمر ما نفغا نزمر بصح الى قلبو الى يكسروا في كونطون فو اون بو دونك راجي ياسكا تروح خواتها هكا زمر غادي نغتال عليه حتى راني فرد من هاد نسيت شويه هاد نفين ظهر اسكو نسعى الفرص اسكو نسعى الفوت ارجي هكاكيا نغ السقف السقف العالي الشناد العالي تبدا غنيو معنا راني العالي ما مشكاش مثلا نعاود انا كثير حوايجها فوالا الى عظيم ارداس دي كرون سبونسور الى عظيم لينا كوي بردان ان شاء الله لينا كافند ان شاء الله هذا هما دونك سي كان ديفوار جهازكا كل يوم جهازكا يعني غدا فوزي جهازكا اللوني وجهازكا تو ثلاثي وجهازكا ريبريشي ماشي ماشي نسعى جهازكا نسعى الشنا نسعى لي زيكريفان وي قاعد يتسارون كادين زمرات انا ما تشوف فيك قارن في كتاب بينا فوالا مي السبورت هو اللي تمدن الفنس الناس مدن فوالا هذا يهم الو وي نسلع ذاكر عقلي هضر غا كاين هما كاين اللي ثمر في الولي ما يتعرض دونك كان هذاك ديني دون سلتني ترجد رشيد الدالي اميور قديم لافون سونتر قديم لا جي اس كا لا جي اس كا دي لا جي اس ام بي سي ان جوور انترناسيونال ديني قلا ام كتعدى تروحوا ذوك الصحاب لاميكال انترناسيونال لاميكال انترناسيونال دي سيبورتير دو لا جي اس كا تروحوا مترزم غورس فوليو افي روندي فيزيت ام كتو في رشيد الدالي لا ما تفكر بشفا نروح جيتي تري توشي بار لاكوي الصراحه بني داك فاميلتيس جي سيتي ان بليزير راك سيتي كان كسوا سيتي جوست مانيفيك اي فيغ تالي مسكينه تاع رشيد بيان سور يهلك اسيدي يفكر بشفا شفا كوي موضان يفرح مليح هاوي سمرنا في روحك ولا هاوي موضان هاوي سمرنا في روحك ولا شواري قديما فكان البونور فكان غير يطيج اسميني تورر دوك سميت تورر دالير كيفي راسي les années 70, c'est l'air d'un stade. Il nous a donné du bonheur, ce joueur. Il nous a donné du bonheur. Et oui, bien sûr. Ah oui, c'est مرنفني أقنع الصغار كسلامة ما الجبارة ما السرباحة ما أكون وإذا كي يقدر ما الباسة ما vraiment ils nous ont donné du bonheur donc أينو مزمرة هذا هي. Donc, on espère voir وقيلا نهضر في الكاميرون pour le 20 كاين le 20 juin كذا c'est la village اسكا les demi-finales des Coton Sport ديال دي غالوا avec Coton Sport وزري غير وقيلا تسوجد تبع الاستاد صدنا غد والله عرضينا ريلي والله لو كانت الشعب لا والله تمارسوا غير تروح الدمي فينالات ان شاء الله هذا الدمي فينال وكذا فينال Ça va être un soutien considérable أحسن هذاك دنيا إلا كانت زوجات مساكين إن شاء الله نربح
En dehors de ça, حسن وقادي اسم حسن تكفى وقادي اسم حسن وقادي كيحملوا كل يوم. Est-ce que تشوج هذه الحاجة le nouveau puisque من dernier clip j'ai vu il y a un dernier clip. Est-ce qu'il a تشوج هذه الحاجة وكارزات؟ وي لو كان تزرغ ما يعني بعين الصراحه وري 11 سنين كيف تما كان ريت لي سيبورتور الجهاز قال لي تكفى الناس خدمه غادي في التاغوش تاع لا عليك خدمه غادي في التاغوش تي بون سلي راسل خدمه انا غير خدمه غير داني من الجهاز كاع الا قلت فونسو انا شنو داير لي سطات إبا خدمتي 9 زمرا كي ما تعرفش تلقى خدمتي 9 واحد 7 سنين ولا 6 سنين هاكي فوكرت فوالا ان شاء الله هادي وجد الكليب ينس عقبال ما في ان شاء الله فوالا En tous les cas, أنا جبتو دي لالبوم أنا تيفون لو 18 جوان أدتو أقدر نقول لك كرس نخدم كليب أنا دي وجدن قبل لا فينال كان كيف نمل قال لك تحملوا شي عسكر لا غن يفشمل كل شي عسكر مسند عني بلي تكفى الناس البروجي d'organiser méga concert au profit de la GSK comme ça je ne sais pas si نسلا خاطر comme ça au niveau ديال نادي فرنسا اسم خدمه غير جي اس كان ان ميغا كونسير دو سوتيان اللي مري فاك ستاد الجديد فوالا هذا سي ان ميغا كونسير اسم خدمه كاين اللي غنخدم ان شاء الله كلشي سيدي ربي غنخدم ميغا كونسير انا تيقيمني ليستوار ديالنا ستاد الجديد جي اس كا انا غير دياوين ان شاء الله غير دياوين 11 مليار انا نفك اون انفلوب دو 10 مليار دو دينار فوالا دو سنتيم انا نفكي جي اسكا ان شاء الله ولا تكفى الناس دونك نكوني زاد نسلاك هناك غنتسنو كل تصا يفرحنا ساكين تصا تسلن دونك وزر غير ما غداوض جوست ان كوبل جوست ان بتي سور لا نوفيل شونسون دو لا جي اس كايك ما تزمرض مو هذاك D'accord, il n'y a pas de souci. Européen عليه. واحد نولي جهازك مازال. دينا سمي نروح نولي جهازك بليميني ولا يتكاملنا لكن اذا تهضر على شي اسكي تاعش تاكي الروبلان عندي الروبلان عندي نغاس نروح نولي لا جياسكا بولي سي لو روا دو فوتبول ميني ولا يتكاملنا ما تاعش تاكي تدونا كاكي سي اون شونسون كومبلي في لا جياسكا سي لو 18 جوان لو 18 جوان نتفرج ان شاء الله انا دي فار الالبوم جوستومون فرحه غطاس سي كيما مثلا حكيم بلوت نتا دي يشوف الالبوم ديالنا الالجيري لا يخدم 24 يبريبار الالبوم هكا فرحه غيس مليح حكيم فرحه غيس مليح سي ان نوم تري سي ان جون نوم تري بريون Voilà. Et puis, on prépare la communication. On est en train de préparer la communication nationale et internationale. دونك كاينين زاد تحمل ميليتون ما تمازيغ تما تحمل ثمورث القبائل تحمل دوك القبائل نجمعنا تحمل مزيغان ترافير لي شونسون وكلش غديني غاد فكر ان ميساج بور لو بوبل دو لا جي اس كا ديجا ديني البوبل دو لا جي اس كا اسنيني تنمرت نولدي جا مثل ذاك مثل جياسكا مثل ميزنا اسنيني غمارس كنون مارس كنون يمي الساعه من لا جياسكا فيف لا جياسكا هما يطيش السلمى فيف لا جياسكا اما ذيني غير وكذوذ كذا كيحمل الله جياسكا ماشي غير القبايل كان خاطر هما اللي كذا يحمل الله جياسكا تنزل لي طوارق ذي شاويين ذي شنويين ذي مصافيين ما نرتيها ليبيا وما راسك حمل الله جياسكا سي جياسكا سي سامبول سي مانيفيك دونك اسمي مارس كنولي ما يتحملش جياسكا
جي اس كاع تفرح تلك التلقى غير توزي الثمانية غادا مي في 8 ان شاء الله نفرحوا فوالا سلمان هذا كاين تكفى الناس حسن التنمير تمقوات تاع رشيد يسقود لي كومونتير رشيد شرفي لاميكال انترناسيونال دي زامي دو لا جي اس كا كي قال تنمير وكل تصل الحوايج رشيد اقلك بروشي سنه رشيد شرف وكذا رشيد شرفي دونك كي قال تنمير تمقوات وي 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 اسني غثر المرفلونك هكا تكفى كنعيش تنمير تمقرات تمليليت ذي قروا ذي كاميرون لو فينك ان شاء الله وين وي الو دونك كاين تنمير تمقرات تكفى متقبل التقدر ديالنا سي ان اونور تافوار parmi nous de la radio la GSK اتصل لي سيبورتير فرحنا الساكين اتصل بوكادي كيحملن يحمل شناين كناك tu n'es pas à présenter en Kabylie ni en Algérie tu n'es pas présenté donc donc on va se donner rendez-vous inchallah تملي تيلي ديال الكاميرون دي غاروا مال avec الكوتون سبور ام كتقرض نسلم تقبوشتي 8 سكوت كتناوي تقبوشتي 8 تفرحوا كلا كبيره فرحوا قبيله جنبنا البابلا لكن تنمير تكفى اكيد عقبه تنمير ثمي دارهم وذيني غا يورار اللي جوار سيني لعنين ولا الحصول فافر طري بون فورم باش بيان il faut bien dormir, il faut vraiment la condition physique, il faut vraiment se préparer à arrêter. ومن لا كوباكير عقلها غنتشكل في اللون غتفرح انت قلت لك غتشرق ما يطيش لا شي لا كابيلي بيان سور لا كابيلي السوره لا بيه فوالا انت السنغال يشرف بالله في ستافي السير باليوم عقلها غنتشكل في اللون ربي فوالا تنمير تنمير في كاميرون الكاميرون هذه قروع انا تنمير تكفي الناس تنمير تمقرات كني حارز ربي ça ne sera pas la première ni la dernière de Radio GSK ذا خاميك من ميك واسي ولد معاك نسيول يا با دو سوسي بيان سور كني انا ربي عقلي صوضها كسلامي قال يقدشني لا راتي تنمير يعطيك صحة تنمير تمقرات روحي تلويث يضا مكات Donc, سنيني تكفري ناس تنمير تمقرات سي كالكان يستوسن سي با لا بين دو لو بريزونتي حتى سي انت تاشي دي فرنسا تورا تولي يخدم دا نوفو البوم دونك سي لو 10 juin départ 18 juin 2 jours avant les demi-finales contre Coton Sport donc là une chanson sur la GSK ثاني نتيد il va pas dévoiler ce qui donc نرجو le 18 انظر تكفى سني تنمير تمقرات دونك سون طاردي ما تبغى من عندي الميكرو وار وين يبغى ندي السيول الحبسيس دونك السيول غور وين يبغى ندي السيول الو الو وي الو وي oui bonjour Bonjour, monsieur Klali. Ça va, vous allez bien? Oui, ça va. Vous allez bien? Oui, et vous? Donc, on vous laisse la parole. À Siwad. Bonjour, je m'appelle Maïline. Oui, Maïline, oui. Maïline, qui appelle de France et... Oui. Elle est de Bogny? Non, de l'Aïle-Rose. Hein? Ah. Oui, Bogny. Oui, Bogny, l'Aïle-Rose. Ouais. Les deux à la fois. Ça va sinon? Hein? Ça va sinon? On a gagné les 3 points contre Amiens. Merci beaucoup. Et on va jouer vendredi. Je suis au courant. Ah, très bien. C'est la fête continue. Je suis contente. Ah ben, nous aussi, on est content pour toi, on est content, tout le monde est content, tout le peuple de la GSK est content à travers le monde.
on attend vendredi, il faut que vous gagnez, il faut que vous nous ramenez Voilà. la victoire. Ah oui, il faudrait qu'on se qualifie en demi-finale de la Coupe de la Ligue parce qu'elle va se jouer champions. le 8. Ouais. La Coupe de la CAF, c'est le 20 à Garoua contre Coton Sport. Inch'Allah. C'est promis, c'est promis. Ils vont On est avec vous. Merci, Maïsa, merci. Merci, Tanmer. Je vais dire un message aux joueurs. Bien sûr que oui. Bien sûr que oui. On est avec vous. Oui, Bon courage pour vendredi. oui. Bougali. Tizi Bouali. Tizi Bouali, oui. Tizi Bouali, on est avec toi. Ah ben, très bien, très bien. Il va être content Tizi Bouali, hein. Maïsa, il va être content Tizi Bouali. Donc, le message va passer. Je passe bonjour à tout le monde. Oui, oui, à tous les joueurs, bien sûr. En particulier Tizi Bouali, ça va l'encourager. Merci. À tous les joueurs du stade technique. Merci Maïsa, merci. Le staff technique, les joueurs, tout le monde. Hein. Bye bye. Merci pour l'appel. Allô? Donc, Saoudi Smil, Maïsa, c'est une fille qui a 9 ans, donc à chaque fois, derrière moi, elle a fait un live, Saoulana Dani, ce qui est dans Saouled, c'est une Tanmirt. الو Allô, oui. مساء الخير فلو السلام عليكم, مرحبا ياسك. انا كاين النصر سي الجي السلام عليكم, نصر. جو فولي جوست بوزي فا تسقسي سقسيا غني فا لونسايون لابيل اي لي سيبورتور لا جي اس كا Bien sûr. تري بيان كوميرسيال c'est avec tes appels. La première information, j'aimerais bien demander les influenceurs des pages Facebook GSK la prochaine fois de vérifier les informations avant de les publier. Oui. Et surtout essayer de citer la source. Parce que la dernière fois qu'il y a سقستني نياحي حسين نرنت معتنا نصرار. Pourtant j'avais demandé est-ce que réellement il y a ces informations là. Malheureusement à la fin c'était fausse. Et on s'est attaqué à des gens qui ne méritaient pas peut-être. D'après les voisins, parce que j'ai eu beaucoup de contacts, les voisins qui m'ont contacté pour manifester vraiment كدير شهر نتفلس بديت نلعب العالي نلعب يتقدر لا جي اس كي يتقدر دونك انا في فريمون بيتيز انورم. لو دوزيام ابل في الخدمه سي او سيبورتور لا جي اس كي مالا رسم اون انفورماسيون صلي Oui, نسلها. تري بيان اسمها اون انفورماسيون ديال لا باج فيسبوك جي اس كي. Oui. Je leur demande de ne pas la rapporter, de la copier. Je leur demande de partager. Tout à fait. Comme ça va faire de la publicité à la page officielle du club. Et il va avoir plus d'abonnés. Et là, ils vont faire la publicité. Et la page Oui. Voilà les deux appels que je voulais faire. Je voulais, فرحة مليح باللي السنتر دو فورماسيون ابارامون دي كوماسيس من هذه الدول. au fait الجماعة دن جيتي ديسموت باسكو دارتي ويزون انفيتيونا في ملال عيبود عدن كاين لي سيبورتور نفكايات كاين لي سيبورتور جيجل دونك انا في كوم اون اسي بون فيت مي بون كوني on n'avait pas sollicité la direction pour une conférence pour leur poser des questions. On les a sollicités juste parce qu'on avait deux finales de football. Donc c'est juste pour le mettre à net et que les gens voient vraiment la direction de la GSK. Ah ouais. J'ai pas osé demander de déranger le chef Mellel, c'est les questions avec Anna. Mais je voulais justement leur poser des questions sur le centre de formation parce que pas mal de supporter de la GSK. Je suis administrateur dans 2 pages de Facebook. Ça donne ça, je ne sais pas si ça dit quelque chose. Oui. Donc je publie quand même pas mal de publications par jour.
il y a pas mal qui demandent, surtout sur le centre de formation, comment ça se passe. Il y a une question plus technique que j'aimerais bien poser, c'est qu'il y a sur Vatas, la convention avec Consider, est-ce qu'elle a été signée là? Sincèrement, c'est la question à qui je vais te répondre pour les deux premières questions, c'est qu'à dimanche, vous aurez la réponse exacte. Très bien. Moi, je peux pas m'aventurer. Moi, je dis ce que je vis, ce que je vois, ce que voilà. Parce qu'il y a un enjeu énorme. Nous avons une page officielle quand il y a des choses qui se disent. Les influenceurs, les pages. Si la page officielle ne répond pas, c'est qu'il y a quelque chose, c'est qu'il faut vérifier. Avant de répondre, donc on tient un net. Les pages chacun se précipite à des voix on est une page officielle, on est professionnel. D'ailleurs, on n'avait même pas à lui répondre parce que l'information donc on ne peut pas agir. La page officielle, c'est vrai que les pages ils ne partagent pas, ils prennent les informations et ils les pancardent sur leur page. Ça, c'est, on l'a rappelé, on connaît, sinon on connaît ça, plus de 220 000 abonnés, donc la page, elle est lue, la page, ça, les abonnés, la page, la page, mais c'est pas professionnel, l'information, tu la partages pas, ça se dit la page, les vidéos. Tu as suivi, c'est que non, l'histoire du système de compétition et les deux groupes, ainsi de suite. Même la FAF, elle a fait un démenti. Il y en a ça, justement, il a fait un démenti. Oui, il a fait, c'est démarré l'histoire à gué. Voilà. L'histoire à gué, c'est démarré. Il y a pas mal de supporters qui disent que la compétition le 30. Ouais. Le 30 juin à Thabas. C'est impossible. J'ai fait une publication sur ça en disant pourquoi le championnat ne peut pas, doit aller à son terme. L'année passée, on pouvait se permettre de le faire parce que nous mais il n'y a aucune loi, aucun règlement qui permet à l'instance sportive, soit l'MGS, soit la FAF, soit la Ligue, de faire descendre un club tant que le championnat n'est pas fini. Ouais. Il n'y a aucune loi qui donc normalement il va aller à son terme le championnat. Voilà ce qui va se passer. Ils vont faire monter ils vont faire deux groupes. Il se trouve qu'il y a une page à laquelle je ne vais pas faire publicité, Machine GSK, et il a pris ça comme étant, j'ai lancé un pari. Je dis parions que la FAF de UNES va trouver une solution magique. J'ai donné cette solution parce que ça s'est déjà fait. Malheureusement, la GSK, elle a confiné la Coupe d'Algérie, le match de barrage de champion, ça c'est bien. Donc, qu'est-ce qu'il a fait? Il a pris ça comme étant une information, il l'a partagé. Les supporters de GSK, les pages de GSK, ils l'ont partagé sur la racine. C'est pas une information taguée. Je suis resté toute la journée à regarder la télé, à chercher sur l'internet, à regarder le site de la FAF, de la Ligue. Je n'ai pas trouvé. Et je l'ai dit au Friedner, les gens, les supporters de GSK qui sont des influenceurs, et on a beaucoup qui influencent quand même l'opinion des supporters là. Je fais un appel à ce qu'ils vérifient l'information avant de la faire, parce qu'il y a pas mal de gens et ça a la gâchette facile. C'est rapide. C'est rapide. Est-ce que GSK a fait des réserves sur une... Est-ce qu'il a la FAF pour recuser ou l'arbitre Boukhalifa? Justement, l'arbitre Boukhalifa, voilà, c'est une occasion, Boukhalifa, c'est pas la première fois qu'on a recusé cet arbitre. Les images de la télévision, ça fait depuis 3 ans. Ça fait depuis 3 ans qu'il court derrière la GSK à chaque fois. C'est quelqu'un qui cède à la pression, donc on l'a recusé. Même le premier match n'y arbitré de qui on contre Borj Borari, on l'a recusé. Gentus Kisner, dans on l'a recusé. Officiellement, on a écrit une correspondance à la FAF.
Très bien, merci pour l'information. Est-ce que Toubal, parce que j'ai lu quelque part que un journaliste qui est proche de GSK avait annoncé que Toubal avait refusé de partir, d'aller à la sélection nationale. Est-ce que c'est le cas? Toubal il est convoqué pour la sélection nationale. Nous connaissons la GSK, un autre club n'a pas le droit de refuser. Donc sur les dates FIFA, je n'ai pas dit. L'information. C'est l'information de c'est Toubal qui a refusé de partir. Non, pour le moment Toubal n'a rien refusé. Pour le moment il est là et il est convoqué pour le match avec Biskra. Mais pour le moment Mazolut Benara. Mais même voilà. D'accord. Donc je vais finir juste pour vous encourager à l'opération des tickets. C'est vraiment une très bonne opération. Ils vont gagner de l'argent et surtout ils vont faire taire, parce que la dernière façon qu'il a jusqu'à les quarts de finale de la Coupe de la CAF, les gens ont crié comment ça se fait qu'il y a des supporters c'est une très bonne opération, c'est de faire un tirage au sort et il a demandé à certains supporters et c'est tout à fait normal que la direction, que la GSK ait des invités. C'est des gens, c'est un handicap, c'est des gens qui donnent de l'argent, c'est des gens que donc je vais faire juste un appel aux supporters de GSK, au gars des supporters de stade, soyez certains que c'est des gens qui sont très proches du club, soit c'est soit celui. Et merci pour les réponses. Merci, donc si vous تكمل سيني تنمر هنا سعيد يسوي نسي الجزائر بون طول شويه القوال دونك سي الو وي الزول في الارتيكل سيتي ديشون فوني اسمع رزقي ام كيتي لو رزقي صافا avec les temps qui donne récupérer كالي دو فوا كي donne récupérer نبغى نوصل للتيران مي نيوت نتاك اقل غنفرح bien sûr oui الغولك D'accord, c'est clair. Bon, là, je suis juste que nous voilà, c'est ça. Non, il y a le sujet, il y a le match qui est Al-Melilla, il y a la réserve qui il y a le match qui est Biskra, donc d'accord, voilà, le match qui est Al-Melilla, je dis que quand on a droit l'essentiel de ces trois premiers week-ends. Voilà. C'est un match au retard, on concentre sur le match au retard après, tu as un match contre Biskra, c'est le Juma. إلا زامبلي التيراني البيسكرا يوعرف شي طاح إلا خلي جواه كونسونطري بيا بون ماشي كاس مدينين زران او ميم طو لاربيتر نكون شنو نقول لاربيتر زون ديزيني بوقا الثاني وين ساني مدراجي اسكا يا لطيف انت تسف ربي كان على خير ذاك كان ينقاد فوالا لاربيتر ينقاد ماشي البيسكرا ينقاد اون لا ريكوزي ديجا كونتر كاب بورجا بارو بجوار لو بريمير ماتش اللي لعب ذاك الشامبيونا c'est lui qui a été désigné donc on l'a recusé Gentot Kisnera c'est quelqu'un qui est dans le rentier de Sennegal Saint-Abarat c'est qui pour la CFA au niveau de la fédération pour le recuser نتمنى هذاك يعني السلام نكون ان شاء الله شنو ولاد نكون نزار لي ماتش دنا هذاك جاس كمان لي ماتش واضح خدم سي دي ماتش نيلو كيسخسر لي زيكيب عيناني سي با ان بون اربيتر voilà on parle pas de ses compétences c'est quelqu'un qui est passif c'est quelqu'un qui cède à la pression de l'adversaire donc غير خذوا نكوني فوالا ذاك كان اخي فوتبول كان فوالا سينو مسيو كلان كاش غاديك سقسي كاين في تيكين تيك سني ولا كومي خمن دري تيكين تيك تسبول لي ماتش دمي فينال كوب d'Afrique je pense c'est ça oui tout à fait et avant de comment ça va se faire مسيو كلان ça va se faire quoi avec le comité de supporters مفريني عندنا نروحوا نكون ثوثرين غير قد ديبلاسي نابان ما تيزيوزو نزرياله Ok, c'est le tombola, c'est la direction, donc c'est l'administration de la GSK qui a décidé de faire le ticket-né, le tombola, soit là, je suis et puis, il va y avoir un point de vente, tenir les informations, il va y avoir un point de vente au niveau du siège, quelqu'un de permanent qui va être là, et puis, on va trouver avec le comité national, bien sûr, des supporters, de se répartir un petit peu la tâche qui, la mission qui, peut-être les communes, au niveau des communes, peut-être, mais on va donner les détails, dimanche ou lundi matin au plus tard. Inch'Allah. Parce que l'avantage constitue parce que là, كنقارنا كنساك جوي خاصك كنغلق خاص شي طاح كاينين جيسبيغ تنتشر سيتي كان اوكليتي تنتشر 5 جويي فوالا فاسيليتي لي شوز كنخدم كان تيكيتي ويزيني لا كوميتي سيباطات تنصح خدمنا بون ترافاي ان شاء الله كملنا كان باسكو ايماجين تو لي سيباطور جاس كان ان بو بارتو وين زغنكو ثوارثين وزماد الحمد تزيد باش هي ويتيكي جيسبيغ كو اي فون سورغانيزي جيسبيغ justement
les tickets Tiwizini, justement, on attend peut-être d'un moment à un autre, le vice-président du comité national Z, c'est qui ils ont arrêté, ils ont clôturé l'opération officiellement avec les chiffres. Comme on a dit, il faut être transparent avec les supporters. La case nous que les supporters, ايش حال يديك شحال ينزل les tickets, ايش حال يديك شمن نقول بلاتي لا ترونسبارونس إلا قنتبه la transparence كاع. C'est ça. Donc normalement j'attends, mais c'est qu'ils ont clôturé officiellement l'opération pour débuter l'autre opération. Voilà. D'accord, j'espère. En tout cas, la transparence, la direction qui est actuelle, ce qui est de salut travail dans la transparence. On connaît finalement Yassine qui est voilà, c'est quelqu'un qui est là. Est-ce que dans le nervoni, on a des garanties aux adhérents. Je vais voir comment faire. Ok, merci beaucoup. Monsieur Krat, ça te garde la bonne fois des gars. انت نمرت تخدم كتخدم وكل انت نمرت نو انت نمرت كل سيبورت لا جاسك ان شاء الله غادي نكس فيه ليكيب نس ميرسي ان شاء الله ان شاء الله غادي نكاليفي تكمل في المغرب غادي نكاليفي ديال بسكرا دونك سني ورسقي دي ساون سيدي جون بورني تنمر تم قرات سي تكمل يا راديو جاسكا الو وي الو مسيو كلاري مسيو سلمى زول فلاي لا سلامينك زول فلاي زول في ذاك اكو غادي تسمع سي سنا زول في لاكابيلي هاكوي سلامينك على سوفيسكا راديو جاسكا مرحبا فنفرح حتى صباحي في لي دو بوين ريكوبيري كاع بلي زرع الماتش سميها بار لايف بون كيف بلال تيباري له عقد شاك فوا نورمالمون مالا سي يا بلال فوالا اسي ودورك ثم مرات تكمل ثم مرات تكمل كا مازال تكمل مازال تكمل يمكن تعاسى لا سيزون لاني بروشا تاع لا سيزون على ما غنمشي تفينيا تاكي بون لا سيزون لا جي اس كا سي لا بروميير فوا زرع كيف لا سيبورتور لا جي اس كا كزيك Gzik, mais la saison c'est un peu spécial. Vrai. Tellement qu'il m'y fait كشمدا وشويه لي بروبلام اكو تزريت اكو ذاك النيا مثلا نورمال ما دار نظر كني كيقرا نورمال تهضر نظر تزرم بليك لاكابيلي يكون سي فامي كي افونس وي ماشي ذوي ذاك تيريكولي نعرض فيه بون اسنيني لي جوور سورتو لي جوور بومبو الميد نقول انا الميد نقالو اسني ثاني ميرثنون مليح ميرسي بوكو بور لي جوور باسكو فرحنا غطاس والله مليح كذا وكنا نقار مليح في بقايد ايوا راني ديك اسني تاكفاريناس حسن دا ناس نعطيه الصحه مليح فريمون الا فيها ان بو جيست اشاك فوا يخدم لي زاكسيون كاينين فوالا اكزاكتومون سنيني مليح ثاني ميرثيك مليح تاك فاريناس واحد راني ديك اسندير عطي غير راني ديك لي شونتور كابيلا ياكوي كلان ذاك فرنسا اكوي بون ثرا مازمرن ادورغانيزين ان كونسير او نو دو لا جي اس كا ادورغانيزين ان كونسير او نو دو لا جي اس كا نزمر نكون نروح ننظر البينيفيس غاس تخمم 50% غادي تفكينا غير الكلوب اش ثايلو كتخدم من داك باري داك إل دو فرونس تخدم دايني كتخدم دورغانيزين شغل دايني سون بون جيست نخدم او موا عندنا لي بون ماشي داين يعرف نو بلوس لاس ندير راسي غير لي شونتور كوي كلان دايني فرنسا لي شونتور كابيلي كلان داك فرنسا باسكو زريع زمرنا تخمم الجيست دايني داغنيا اسنيني ذا نتيك الى جي اس ام بي الوحيد الموب ذا انا قال الكلاسمون كلان بيا مي صريتا مسيو كلاري بغي واش تقسي وفيهم غير الكلاسمون ولا دوزيام ديفيزيون بلا تيني كلاسي لا بروميير ني كلاسي تامن زوج تينارا ديالنا على بروميير ديفيزيون نعطي لك كلاسين نعطي لك كلاسين هذين لي بريميير هذين لي بريميير لو ميور تروازيام لو ميور سي تري بيان الو سي تري بيان باسكو راه زرا يديروا بنين جي اس ام بي واحد الموب جي اس ام مثلا ثامن زوج تبريت لا اربعه واقيلا الدوزيام واحد الموب التروازيام اي باس ني بون كوراج دا ني ديك الفو انا بو سوتيا نورمال دي زيكيب نوسي هاد لي زيكيب نو مسيو كلاري اون فوا دينا تلعب جي اس كا واحد جي اس ام بي فرنسي لاني اكزاكتومون 2013 زاك دينا 2012 زاكن سفير من لافين للستاد
انت عيطت كون فقدان مثلا تعاملت سي ان كرون بونور ما ساش فيه في الماتش دارتو سي سي ان كرون نورمال. بونور سي ان كرون بونور يتني غزريت نفقد كاع الماتش لا جي اس كان واحد الموب نفقد انت عيطت فيه جي اس كان فيه الموب صافي بليزير تمور تو كل القبائل وكل لي زيكيب نو كل يفو اتر سودي يفو اتر يوني هكا on forme la même famille. Bien sûr, il faut aller supporter à dire, les supporters de la GSK. Il faut aller derrière le club. Est-ce qu'il est هضره واحد يلتما اثنا جاز كتقلي دمي فينال تعاملت تفرح مشيت كراك ندو عليه بغلا مسكين سقطاكي لي الحوايج في النادي بياني مالا نادى نخم السفنج نادى نخم على السفنجي مالا صافي بليزير الحوايج كي تفرح انت غاكويت هذا الكلوب باين الكلوب باي فريق لنا اكتوال كاين واحد لا ديريكسيون واحد تو لي ستاف سوا ميديكال نا تكنيك نا لي ديروجي لاندين غاس مام وذاك لي زاجون يسنيطواي نا وذاك يتعسى ناكوين زريع بليك سي ان كلوب سي ان ايكيب كي دون لا فورسا كي الكلوب باين وحيد نكون لا كابين واحد لي سيبورتور لا جي اس كا يا بلال كاين ثاني ريك دي وانا كي قال لي 3 بروميي اي لو ميور دوزيام بور لاكسيسيون اون لينك اون ثانمرت تمقرت ميرسي بوكو اي بون شونس الماتش واحد بسكران الى خا نربح لي جوار اسني لي جوار اللي يكون دير كازن الى خا نربح الى خا نعدي لو ميساج سورا تنمرت صحيت بلال دونك سني بلال تنمرت مول شغلي فوق هذا دي ولا قال الزعفن ولا قال نتعطي لكن بور دوني لا شونس بوكو بلوس دو موند تسولن دقسي السوالين كاينين وترفز معنا وغد سلام معنا اي تو دونك اون فا ليسي ان بتي بو 3 مينوت يون رابيدمون كان كوم سا عاد نسالي ان كرون نومبر دو سوبورتر دونك سي غادي تكمل غروان الو الزول الو الزول الزول مسيو كلاري الزول اسمع فاهم سائل ولا انواع فاهم سائل ولا هات الحسن لا سلامة كيف فاهم صافا شويه صافا تري بيان الحمد لله لا صافا ما ادري فكا ما تصفر حنا كي ولا صافا لا ثم مرات تكمل لا فيت كونتينيو لا ثم مرات تكمل ان شاء الله سيد نكمل دي بالسكره ديالنا ايفيدامون يعني السلام نكون شو لكن ان شاء الله يا رب سيدنا نكملوا سيدي والله سيدي راه شكار تفرح نكون نكون ليكيب تاع الزم سون كونسونطري سون ولاش والله سي ليسونسيال والله الجروب كي والله سايس كونفيونس دينا صح والله نكيني والله شويه اوبتيميست سكوا ساكي هاي صدق وي وانا بون جروب ان شاء الله يا ربي تفرح ناس سكوا ساكي وي ان شاء الله فكانت كونفيرمي اكزاكت مسيو كلارين فينا في لي 3 بوان كي المديايس سي اوفيسيال نان مني لا بليتو انا بغيت ساي لا كونتابيليتي كشمند على حساب لا جي اس كا اوني 4 سول افيك 41 بوين ديفون لو سي ار بي derrière le 16 صورة وكذا اللي مسيو دونك فوالا نسامش لو روتار دونك السي ار بي غادي تبان خلاص صانو في بليزير باسكو دينا صح الجروب كي لا قاصد هو لا ليغ دي شامبيون لي كومبيتيسيون افريكان دونك كاين ما بريفيرونس دي كونسونطرين بوكو بليس في الشامبيونا وما بور كلاسي دي البوديوم ابري ندي فكار بيان سي تان بليس الجروب كي دينا صح يفو لي غاردي كاين يوالا كاين يفو لا ستابيليتي ديكس زرا بليك سي تان جروب با لافونير فا سفير مال لي شامبيونا ميم سي لي كومبيتيسيون افريكان دو يسوفي جوست دول الفن هذا طفنا تسعون كونفيونس ديما نسند من سورتو لي كومبيتيسيون افريكان فاهم يود الحاجه كنا هذاك دينا كنا اوني اونجاجي نو سوم لا سول ايكيب كي ريست اونجاجي سور 3 فرون اون فا جوي ا فون نو شونس كالمون نو شونس اني اذا نبض دو توت فاسون لو بروشان ماتش سا فا اتر لوبجيكتيف سي دو غانيي ا بيسكراد ولكن لوبجيكتيف تاع مزوالو لا بريوريتي ماتش بار ماتش بيان سور ما كاين ديوسان كاين الجروسان كاين بور ما لي زوبجيكتيف واش كاين لي جروب كي يقضي
دينا الصح يمكن لا فيزيون نكو ما سقنا غيس مي ذا شوفي كان لا ستابيليتي خاطر لو كان يا الكونفيونس تاعنا نثين اكسبيريونس لي كومبيتيسيون افريكان يدينا الصح وقد غير ليكيب كيعجبنا نديرو بامينا جوست يخص شي واحد ليكسبيريونس يمكن ولا خصنا شويه ديال ليكسبيريونس لا ماتش تروحونا لي ماتش تروحونا لي ماتش فاسيلمون كان هكا قبل son l'expérience, قبل son l'expérience, on a essaie de gérer. On a un bon staff, de bons joueurs, très motivés, des joueurs motivés. Bien sûr, on a un très bon staff, c'est vrai, un entraîneur il a de sa touche. Même les joueurs, il faut l'encourager. Même les joueurs, les joueurs, je le tire chapeau. Parce que la pression il a nié dès le début du championnat, c'est pas facile pour un joueur d'être كان هلا. Non, donc même les joueurs ils sont pas félicités. ان شاء الله كملنا كاكيان اين يديو سانسيت بلوس عطيتنا الصحه فرحنا غير وان شاء الله ثمرات كما كاين بقى الله كيف فوالا تنمير تمقرات فاهم دونك الزول دعماني صحابي لولو مالو السيوضي تكمل ديال راديو جي اس كا دونك اللي كان يوني يهضر بوقا الفايرني كاسك vous avez désigné donc c'est pas la première fois qu'on l'a recusé une première fois une deuxième fois une troisième fois c'est que التكين عاودنا الرنتي دا ما كانوا سيانير اللي فيش اربيط normalement au niveau de la commission fédérale d'arbitrage on n'a pas à leur donner de leçons normalement ils doivent avoir le fichier des arbitres quand ils voient un arbitre il a failli dans un match une fois deux fois il est recusé on le remet pas encore une fois قرن السكين سي اونتر جيمي قرن سي دو لا بروفوكاسيون بور دور اسيو تكمل راديو جي اس كا سي غرون الو وي اخر فلوان اخر الشيخ سلام اخر لا سلامه خليفه ذي فريحه لا سلامه يا خليفه الزول في اللايك الزول في صحاب فريحه كان ملان الزول فلاك الشيخ سلام ثم زواره وليني. On vous remercie tous pour le travail effectué jusqu'à ce jour. Les 2 points qui nous reviennent de Darwa, quand même le terrain, ils ont su et les joueurs ont su pour les avoir. Tout à fait. Le travail professionnel qui est en train de s'effectuer par la direction, bien sûr l'administration générale, y compris vous, Cheikh Salem, Monsieur Ouiyad Dilani, donc c'est vraiment motivant. C'est un message d'encouragement. Il était une paire. Il faisait quand même la muraille de la défense de la GSK. Avec la blessure, peut-être il a un petit peu perdu confiance, mais il a des potentiels et ça a des qualités. C'est pour qu'un le rappeler, c'est une question de confiance. Dioral, il va reprendre, il va quand même retrouver la place qui lui sied. Pour le politique, il est opérationnel à partir de la semaine prochaine. L'étiquette, c'est à partir de dimanche, lundi, on va donner les détails. Les points de vente, le tombola, les tombola. Et puis. C'est intéressant. Donc à partir de la semaine prochaine, Inch'Allah, il vous l'impression et vous allez débuter la vente au niveau du siège. Bien sûr, le siège et puis il va y avoir d'autres points de vente. Donc c'est dans grosso modo la GSK Seguasagian, Allah يبارك الله تر déjà l'essentiel parce que on a avec votre travail vous avez fait taire pas mal de dans n'importe quoi, n'importe quoi, il disait parce que l'enrachou de Samna c'est le khadma min kek dina sah Cheikh Mkisqan monsieur Mellal vraiment malgré son jeune âge c'est un président jeune quand même
فما مي سي كالكان يؤمن مليح سي الخدمه كزيك يهضر حاشا الخدمه سي كالكان كي ترادوي سا سور التيران avec l'aide bien sûr de toute l'administration et le staff, tous les staffs bien sûr, même médical, administratif et sportif. Donc vraiment, faut des garçons, ça fait vraiment plaisir. Inch'Allah, de votre part, vous appelez à chaque fois. C'est un principe de l'émission, vous appelez à l'Union des Kabyles. Tout à fait. Parce que le sportif de Kabylie représente beaucoup de choses pour la Kabylie, l'Algérie, bien sûr. On connaît un club qui est supporté à travers toute l'Algérie, même si l'un des gens qui la GSK, c'est un club qui représente l'Algérie à travers. Il y a des Ivoiriens, il y a des Nigérians, il y a des Maliens qui supportent la GSK. كمينات الدرنين انفيتينك ونا كي يسولن ماكس شارل فريمون دايور جو لي سالو خاطر سري غاسين كي تيكوي 5 سميتي يسولن انت ملاله كي زافي خدمنا كنا كي اللي زون انفيتي سي كالكان فريمون كي كوني ليستوار دو لا جي اس كا ان فري سيبورتور دو لا جي اس كا هكدينا فريمون شتي فريمون ému quand elle parlait des anciens, des figures emblématiques de la GSK. Il connaît parfaitement la maison de la GSK, un vrai supporter de la GSK. Là, vraiment, à tête saha. Enfin, c'est bien, Inch'Allah, quand même, apparemment, il est en projet de Balakar, ils vont l'information qui s'est tenue ça fait depuis les années 80 que tu supportais la GSK, il est remonté dans le passé, l'histoire, les figures emblématiques. Il est d'un qui n'est أمكات جدو كنا كانوا حاجة بمثلا كابيلي ناسي وخديمة كاد يعني خدم سي كالكا quand même جاب ديك يعني كان خدمة بالايور دي ستاد دي 1 نوفمبر كانت سوي لا جيسكا صباح مدير فوالا تجرب لا كروندور دو لا جيسكا بنادم فايكاسني نحسوا بسارتان باج على واحد كي سون امي دو لا جيسكا كنا على واحد ياخذ اللعيبه هذاك كنا لا on est tous exposés à l'erreur, sauf que je préfère ils doivent quand même baisser un petit peu le ton par rapport aux critiques. خاطر كاين critiques كاين حاجه امر كاسني وقت من هذه الكومبين تبعا كان ils ont commission de représenter la GSK, ils ont commission de faire passer un message des supporters à travers les pages anciennes, ils ont commission l'incertain, ils sont en train de contribuer de loin de près pour la GSK. C'est une des associations l'amicale de la GSK, le comité de supporters de la GSK qui ont initié le Tekineti Wizia, les bienfaits qui sont autour de la GSK. Vous êtes en train de participer à faire... أكي قال يوسف جاب له سيوض السلام إخليفة سيوض السلام ده حمايا تنسود غاك السلام أكي بس اسمه يوسف في ناس يشتري مال ميح في الله فوالا يوسف جاب الله اكدينا فريمون سي ان بليزير اي انا كدينا الطرافا ياكينا الراديو ياكين وليت خدمم راديو لا جيسكا فريمون انا مزيان طبل انا غادي سملانا كني ثوز يا كان بخمد كل يوم ندير يروح مثل ديت بس لا طابله سملايتني راديو ياكين غير دق هكا وانا فريمون هكا نسمع سيس ديزافي اسنسي داك سلامي اكو لي سيبورتور لا جيسكا عندما لنا ماذا الغربه اسنيني سمير ونيك دي ساونا كان اير دو فرنسا اسنيني سميني وضيان مسيو لحام اسنيني اسنك سلام صغورنا عديقا هذا انا الشيخ سلام ان شاء الله تدوم اكو جيسكا ان شاء الله اسكو سكن فرحك تدوم الثمار ان شاء الله على فان دو لا سيزون ان شاء الله في تيان ساكر ان شاء الله هكا شيء ترمير داخلي ترمير هاد تسلم فلك تسلم سعوديات فلك صحيح دونك صحيح ترمير Donc, كما كندير لينا le vice-président pour donner un petit peu le bilan des Tekineti Wizia شويه كان نهضر يدس غاديني اني غنطبط لي حاله ذا شو خدمن اني داير الحساب انا هضر يدس دونك سي غادي تكمل الو وي الزول لا دا سالم الزول لا سلامة الزول في الله كريم سي تغزوز
اسما كريم مرحبا يساك. الله يسلمك. اثاني يدو ذاك دي تسليم فلاك. فلاس مليح مليح خالي جمال سعدو كاع صرف مازال مستثنين على سعد يدك يقرب برشلونه الدغال. انت شفنا هذا تصدق الروس. تحيا ريال. صافا كريم اوا سوا دورك واش غادي لاباس ولك لاباج نينك اللي بيان انيمي تشورت بليجي تشورت يزيد دورا لا عرفت تشورت بيات لا ولا عرفت لا الله غالب لاجياس كانت تلي جزال نيت لا غادا سالم هذا الصح هذا الصح العرض الصح العرض الصح كايني جروباجي وكايني جياس كابيلي ماشي بي ماشي او ماشي ا تو تافي تو جوني فير بارك الله فيك جوني فير توجور جوني فير صوت مزواري دريتنا في الماتش اللي نعاني مدينه كني عندنا كن سوالا مير كلي الماتش نقضيت سوا نعم ناك سوا ناك نوديت وكالي ناك جياسكا سعد عاوزتو غنمي بيان سور سعد عاوز جياسكا سعد عاوز تمقرات ولا ديوز لا جياسكا والله العظيم ما قرو سميتلي وي تو تافي تنصوا سنين الماتش كني ولا عرفت تشيدي بغا هذا سالم اني غاسد نفغ نخسر خير باسكو يغار كنت نقارن ثم زوارو سلمان العيبه ديال الصح سلمان بنادم صح باسكو كنتزريض المشاكل ديالنا ترجمان وكلش تلوح نسي زراس كلش يمكن رومين غير تفانسينا تيسلا نهار ذاك دينا كاري زاد سكيمينا الزمن ترند الحراره هذاك دينا صح ترند الحراره اما دي ميورر ديال التيران اما دي يمدبر لا جاسكا اما الستاف تكنيك ستاف تو لو موند تي زاد يمين سكميت سبيلن سكمي يدرنون الحراره يدرنون التوالد اون تي بوكو دوكازيون نورمالمون غادي نربح الماتش دينا ونتسالي حاله اون فا با سيدي فو ريزيستي اون فا با سيدي نكون تري بيان وانا كونفيونس مليح مليح ليكيبا ديالنا اش نقال الحمد لله نخدم النول اتين خسرني دي بناتني اتين ندير دو بوايادي يبقى 3 بوان غنتنا الحمد لله يا ربي نسعى كونفيونس مليح مليح ليكيبنا واذا نو دوزيام فوا داغينا الماتش بلعب سميتنا بسترا اس فوندردي ان شاء الله نتيني رباد غير الصح اش قال التيرا يعيا نكون رباد غير التيرا باسكو سي كونفيونس ليكيب مالجري تيري عيا غداوينا المود العالي انتي الحاجه غتقول الاربيتراج دا ينسنك ومدن بوخالفاني سنن تاكل العباد ديجا يعدى في الغايات ماشي تبدو بلوزيور فوا بارك الله فيك بليزير فوا تيخدم هادشي يبان كوني ان شاء الله غنستمنى لا ديريكسيون ديالنا غتخدم اي نيفول من نزرا مش بالك عند سونجي نونترين انا حاجه نسجل ماني سنا حاجه لو اسماء دالجي تاجنان سي ومن بعد انا اختي داك نكتب برج باراريج نخدم انا ريكوزيت مازال تيتسرن فوالا دونك زاد كريم ثم غلط تكمل ثم راه اول في الطيد يضلي ساجي ومازال ثم غلط تكمل دوا عادي الحمد لله يا ربي ديجا ثم غرام يظليش كمل مليح مليح يظلي مدني ودو فواني داغينا كنكلاصيا في الطريان تناس فاقد خدم لي ميساج كان ديال لونيفرسيتي تاع دينا ديال حسناوه خدم مي دغلي لا ديسيزيون يخدم ثم غرا ديالنا نهار كلي الكوميتي هادي سيبورتور وانا الجروب ديال الفيسبوك اسني نجمع درك 15 سنه نجمع هنا الفيسبوك 15 الجماعة درت الفيسبوك كيبان خدم صامغ راه غاشتيلات والله راه كني لا لين نفتح نظار الحمد لله يا ربي يواد الفرحة سخان ومازال الفرح ان شاء الله نتالي في فوندري ومازال الخير ان شاء الله لا تبقى فريد والخير يتكمل الفرح يتكمل الشرح يتكمل كلشي يتكمل كلشي يتكمل تنميرت كاري تنميرتك الو دونك انا نو دونك سيود غروان ومن بعد نتكاول نستقسي محي الدول فيس بريزيدون دي كوميتي ناسيونال دي سيبورتير دو لا جي اس كا خدم نخدم يشبحني يوما كينكورا التكنيتي وزيان هذا غادي يعني غنبوظ الشغل الو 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 عزول الو سليم صافا لاباس
ربي نقد محسن امريكان محسن امريكان لا سلمانك زول دحمين يسحب امريكان كن ملان فوالا كوني فوالا لي سيبورتر لا جي اس كا اون فا نساور بيان سور تلاقي اثنين سي لا بون فوا يتسوالي هكاكي ضاق الدنيا مدان اسكو الا الدوار بسكرا الدوار بسكرا il n'est pas dans la liste. Il n'est pas dans la liste des 18. Donc, regarde, il a la liste des 18. Justement, choix d'entraîneur, la blessure. Non, c'est le choix de l'entraîneur. On connaît tout ce qui est technique, domaine technique, les résultats là, nous connaissons. Donc, le choix, c'est à l'entraîneur de choisir. Madame Naqshla Yassine, de la VDX Nadioura. Peut-être il y a des choses, peut-être blessé, peut-être qu'on nous aura rencontré, mais il est 18 ou la chute. Mais mazal timliliyen, mais mazal timliliyen, mazal championnat, mazal la coupe, mazal parce que nous jusqu'au bout, donc il y aura nous que de l'avenir, normalement de l'avenir. طالب بهم donc on espère que dans le résultat d'arriver à ce canal. Ah ouais, malgré que l'état du terrain c'est voilà لا راك انا بسلام ما تقوا سيفا نكوني عزم ليكيب تاع الزم تروح داوي اقمضي الهان ما تقوا سيفا لا ما تقزرا تنسلك وني ابيتوي نتشراو اشني نتشير اسكو ساكن نتشير خاطر نتشير Ils sont motivés. هي حاجه جيده ان فاصون فوالا جيسبر كا التلفزيون الماتش ديك الفيكي ما نكونوا درنا صغار وني راه تخدم شحال بريسيون يا التلفزيون لي ماتش تاع هاكي الشهر زيرو نسون دائم ظواهران دائم الناس بس ان شاء الله ديالين اللايف هذه لان ما التلفزيون عمونا فاد نساعد انا ويا نخدم اللايف نخدم اشاك فوا يا اللايف كي سوفي جوستومون سي ان كيستيون مسيو كلاري سور لي بداروا التي في ديال الجزائر ماشي يخدمني اسكو لا ريبارتيسيون يصور الدين اسكو كيف جو دير انا توجه اسكا ثاوي مقران ما كيخدمن c'est une répartition équitable. Ça veut dire que l'Ion a dit oui, c'est dans le gâteau. Dans le gâteau, ça veut dire que l'Ion a dit oui, Marsonis. Il faut soulever le problème. Il y a l'Espagne, la Ligue, par exemple, mais c'est ça البارسا كذاريا تساوي خطافي باسكو لوديونس تساوي جاسكا الماتش جاسكا مولوديه هناك درنا لوديونس تساوي تا ميغراك لي ماتش نساكو نا مديه نا c'est des règlements, c'est la FAF qui négocie dans la Ligue nationale qui négocie avec la télévision, donc c'est pas le club directement qui négocie, et voilà. Il faut manifester بشكل رائع, il faut manifester كاين البرودوي باسكو البروفيسيونيزم دا الشوت اتصل انت نافيرلت قراضه كنسا ميتقلا ميكالي كلي لا دانيال فون قيمه تقشر بوغار انا قارن نعاون سقاطي خاطر ورق نعاون ماشي ذا معاون ستاجياسكا سمو دير دو سبيكتاكل يفو بيير سبيكتاكل كاينه ماغري كي لانتي تخلي ساره كل لي سيبورتور لكن تواري لوكسيدون سبيكتاكل تاع السينما تخلصوا الشاويز قارن فما صراحه تواري تخلصوا متانيك سي لقات تخلصوا ماشي باطل فما كوني كومنسا العقلانيه السوسياليزم كوش باطل جيت كان فما باش تلقى الناس ندير لي سيبورتر لاجيرس زعما ويدي قارن نعاون ماشي معاونه السبيكتاكلات تخلصوا جاسكا ما لا جوا ما تروح دونك كتخلصوا يو هاف تو باي باش تلقى شدي الدنيا وني نعطيك نصيحه خدمه فوالا نظن ما يبغى يلو تحضر تمنون صحيت مهتن ميرت تمقرات دونك سني واحد يسمى سي امريكان تن ميرت اسي غادي تكمل راديو جاسكوني غادي سيول الزناقي الزول ماسك كلاري الزول لا سلامينك
جمال هذه فرنسا. سلامة جمال لوبوزون. هاكين الجمال. لا خطير. انا سكلاري ما شفيو سميك دني الماتش ني صفاقس انف الماتش ني انكاليفيا شفيو فلاس لسه جمال. نايك المهم انكاليفيا ذاين حوايج مالا. تو تافي. عدد بالي والماتش ني نلعب كونتر الاسماعيليه لا فينال اللي تقول لك جاسكا اكني زياره اكني نعدى اكني تنقوي ان شاء الله تناوكني ذاك تناوي سكوازي انا اكثر مرات تكمل لا فيت كونتينيو دونك اون فا يلي جوسكو بو بيان سور غير كدينا ميساج كان كذا مشطوح الناس ويدك مري قلان كونتر جاسكا لا ديريكسيون غاديني غاتشكي عند جوات سكر لا ديريكسيون نورمالمون ساكيا ذا الوقت لازم تشكرني انا ويدير اللي بويا كي بوينا كا ستوينات انا ويدير لا ديريكسيون يقلانون بوست كذاك دينا le grand mérite. C'est vrai que la direction a travaillé. Le grand mérite revient aussi au secrétaire qui a fait de recherche, qui suit le travail. C'est un arbitre fédéral qui est connu au Quai Marzouk Brahimi, donc ce qui appartient à César. Nous connaissons Kouliou Nssigna, le secrétaire général Ouyad Ghani, la direction, on était tous là pour. Voilà, on a appuyé les réserves. اكساور سمحيه لا ديريكسيون اون جينيرال مي سيكوريتي راه قالوا يديروا كريتين هذا لي ريسبونسابل قالوا بلاص تو تافي الا كنا سيكوريتي اون بلاص حبسن دي روح كويندا جديده كاع يسن مليح الخذ الناس سيك تدونا بزاف ديك الساكيه لازم تديني غير لي باج كي مره ذا الوقت تشكر لا ديريكسيون ماشي حاجه اللي جواري جلاسو الكيرات تشكيرا تيش كيخمم دو بون ريزولطا تيش كيخمم لا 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 فو باي دريان دي تو تهضر وكاينش تاكي كيبا دينا فوالا زرب معاك زيكني تورا نكوني مازال اوني اونجاجي سور 3 فرون كي لا قد تتصل اوني اونجاجي سور 3 فرون اي اون جو سور لو ريكتونغل فير اي سور لو تابي فير نلعب سور دو دونك نلعب سور لو ريكتونغل فير اي سور لو تابي فير Voilà. Exactement. Et en plus, c'est la seule équipe qui même voilà, 3 francs. Voilà. Tout à fait. Voilà. Salam Mohamed jusqu'au bout. Inch'Allah. Juste le match. Inch'Allah. C'est juste le match qui le match qui بسكرا الجزائر شويه التيراني شويه خمن جوست اتونسيون سورتو ما يفدو هاك الماتش دينا يتيرين شويه لي زيرا دينا لو حقر بيك مو قال خصنا باسكو زرقت كا لي باج داكي بسكري راه نروح لونترينمون سيبورتيف نونكوراجي ليكيب ادفانت دا تقصتني اللي شكل مليان ادفانت تقصتني مره سيك نكوني الى فوالا اتيدناوي ذا سينا فوالا ناوي لا كاليفيكاسيون سينا تام غرام كي تقرد مسكلاري تكمل فوالا انا سكلاري هكذا دينا حاجه دينا كثير زياد مشطوحني هذا كان وين يخدم من لا ميدايا وين يخدم تاع افريكا مسكلاري لا ستان افريكا الا ما سنتو كلي بون جيست والله تري بون جيست ترنا بارامون il a gagné 3 premiers كان bien sûr il a eu un prix il a été t'as vu يعني نايد يعني كاكيا لو كان كي قان الجهني هذيك كنا في الكلاب باقي فينا عن لا سيكسيون فوتبول شغل لا سيكسيون لاتليتيزميتو وقشيشه قاعد تسوفان ذينات كي قارنا كنا نقول هذه ديسكران هذه غلط هذه خدام عليه سي كوم لا كابيلي قلا ان شاء الله هكا ان شاء الله صحيت مسكلارات تجاوري عافيك على بروش ان شاء الله صحيت دونك انا سعد بين موحون ديريكت كاسيني الزول فلاك العسلامه عليك مرحبا يسك سخاميك محي الدو donc c'est le vice-président du comité national des supporters de la GSK خدمنا خديمه شبحن avec les techniciens وزير c'est l'initiative on était juste là pour les accompagner
ساكين خدمين الحساب يزون كروتير لوبيراسيون اسنسي محيدو مثلا غير وندي هضر اون ديريكت ادسن لي سوبورتر اكن ملان كاين سي توجور لا ترونسبارونس دو بروغرام لا جي اس كا سكو سميتو سا لا ديريكسيون كسي لا ترونسبارونس اون فا كونتينيي دون لا ترونسبارونس حاجه استفر اول غورك يا مسيو يدو ثاني ميرتك لاري يعطيك الصحه ثم زوالو تاع الزول في الاول تسليم هكا في لي سوبورتور جي اس كا دي رفعت عمر ندونيث مزينه مقارثه مغارث ثم زوالو اكشكر غطاس كلاري في خدمي تخدمض داين حضر هذا قيتي هذا قيل السياج يعطيك الصحه ذوقي لا نسفير المرين السعيد وياد يوذ نتا الصحه كتزملتي يخدم خدمي كارزن مليح مليح اسيفك ربي الصحه مش من تاع كلاري تنمير دونك اش هذا غادي في لوبيراسيون اللي تيكي واقيلا ساكن كلوتوريم لوبيراسيون باسكو قربت سوزو تايضنين دونك وزرا شو زمر سندني اي مفرج لا جاسكا وكذا غادي تبان ديال راديو جي اس كا تورا تاك الصحه كلاريم الساكن كلوتوري تاع الساكيون كذا كونطابل جي اس كا حاجه يقرزن حاجه يصفرحنا مليح مليح زكا ان شاء الله ما يكتب ربي كلاري دي لاباج نون دي لاباج نا دي لي باج ندونيث اسيد نسرس نكوني نصفا كلاري تم زواروث اشكرها مليح لا ديريكسيون كي فكينا كونفيونس وثاي مرا دي الشغل كي فكينا كونفيونس عطانا الصحه سي البريزيدون سي سيميو سي البريزيدون سي الكوميتي كومبليس نعطيك الصحه نكوني نشرفيت نتي فكينا ياما نكوني نشرفيت اسكا ان شاء الله ما يكتب ربي البيبليك بودا ثم سقارن لا جي اس كا ذي رفعت عمر ندوني اذولا نكونش سوا نسن هذا فرحنا كان فرح نكوني مسكلاري Donc, mazal عند تيكي مات سي لا ديريكسيون ميم كون وين فوز علي بارتي برونونت كيسني وقلنا كي بس نهضر في تيكي مات طومبولاني دونك ناسي va avoir un point de vente qui dit à partir de dimanche l'opération va être lancée et puis le comité aussi sera associé il va y avoir des points de vente un petit peu à travers toute la Kabylie بالك ديال الجزائر دونك يلاقوا وفوس زمور يلاقى سفوس ذا هو لا ذا هو كاين كلاريو شي مرشك لي سيبورتور جاز كتوسن دي شغالاكي ديجا مثلا هذا سكن ناس كما يكتب ربي دفع لي تيكيكي قال لي غاش لابريميدي ديال السياج داين حضره كما سنه تعديل غاشي جاينا اماس كلاري فان دي لي تيكيكي ديال الحاجه يصفرح مليح مليح وراه دفع لك لي بيكي كما سنه تعديل غاشي كلاري لي سيبورتور جاز كا توسن دي شويه ما ثوضارتين النيف وخاصو تقلي قاره تنمر فيك Monsieur Do, Haji Do, donc je vais renouveler encore une fois avant de poursuivre les condoléances et la famille Hanachi suite au décès Makan Zrad et Mout Fodil Hanachi Atirahma Rabbi. Fodil Hanachi c'est un ancien joueur de la GSKL, même de l'équipe première. C'est un avant-centre. Asina Atirahma Rabbi, a des Garabi Jadal Varaka et Warawis, qui a des Gemes. محشريف ترحم ربي ونسا دونك ذيك مس ام قران اسني ترحم ربي ذيك بجد البركه ورويس يوذن كنيسي اسمه اسم الكوميتي دي سيبورتر كلاري اسنا زي كلاري ما لسمح ذي كلاري شكرا ريميرسمون يوغي خياونا في تيكي تي موسي اول غورك ثاني ميرتيكي كلاري اثفنا مس كلاري مليح مليح ذا رمضان احمل الحال اما تسحب ملبوم اما تسحب ذاك غورنا ان بو بارتو اعطاكم صحه ما تشمد دور عندك يسمون هاد السرس ادسلناك اعطاكم صحه فرحه يسون مليح تاكي مات جاس كتايمات تجمع ناخذ مزيغ الجماعه اعطاكم صحه يعطيك الصحه دونك سني تنمر تمقرات سي فري كو التصيقات بان ان بتي بو دون tout en Kabylie dans les communes plusieurs communes des Bouzgan, de Melbourne et tout, partout, même l'île Zaire. Donc, c'est une thème مرتمقرات سكربوني تعاون جاسكا سكربوني نوك جاسكا يعني لونت سوليداريتي الحاجة فرحا وكارزات إن شاء الله على جاسكا تيلي توجور اون بون سونتي تن كوري ديالها نتلحو كوري ديالها إن شاء الله أنا وضع أرثالا نبض أرثالا لقد نسوى قريب لا فان سيزون اون اون ديمي فينال de la Coupe de la CAF, on est en quart de finale de la Coupe de la Ligue الجمالية avec Biskra. Donc اسكوس إن شاء الله تيلي دسكوس لا جيسكا دسكوس لي سيبورتير لا جيسكا دسكوس البوبل لا جيسكا أسيو تكمل.
دونك وين بغينا ديسي ولا درنا نطفى يوناسين. الو الو الزول اسمع كلشي مبروك لي 3 بوان المليله. بيان سور وي ناس لابسه ولا راك تونغل سور التابي بار مسني هو هكا. جو لو ميرسي مسيو ابراهيمي يبوز يبوز. شيخ سالم محدوش لو بيك بوس لا سلامك يا مو امكيتي لي محدوش نطفولاش اذا لا في جوج ورا اتصل مازال تتصرض في لاكوب اوبليجي اللايف اني اذكر اللايف انك قنتواني وزمر هذاك درا اللي زلان دونك وزمر هذاك درا ولا قبل رمضان اللايف في سالم عاوزنا فرزنا لو كنا دينا الحاجه صورا ثالو فتاح روحوا وين زاد كل ريزو سوسيال كيلاحون ماشي كاع كنا كنلاحون لي دونك سي ان بليزير تافوار دابور ديال الراديو غورنا كنت نزرك تحمل لا جي اس كا تحمل الكاف ريحه تحمل الفوتبول تحمل سيرتو ينفراينا كذا عن كيف ينفراين زرار ابراهيم تسينض دونك سلامي بمرزوقه يا اخي الصوره من كوكولا يا اخي لا فوالا سيدي راح كان الشيخ سلام ولا ستان بليزير مو ستان بليزير تافوار دو تونتوندر ديك الساعه با سوسي اون كونيسي بور لا جي اس كان وي سي ودوار بوليتيك نخضع وي بيان سور حنا بينا تولي جي اس كا وساولنا فرحنا غيت يمد بوين 3 بوانين عين مليله سور تكنيك دنا تكنيك تهضر عياض لي ذي اللايف بارابور اسكو في باسي عين مليله نستاهل لي 3 بوانين بارابور لي تيتو نيا ديال لي جناكيز با كاين اكو لي جون دو عين مليله نايلات مي سبيسيالمون خلال غاشي كان يدي روحه سبيسيالمون ربن بوط اكو دوك شي اللي لعبنا كان غارسون ديجا لي دو جوار نيكلان زيك دي عين مليله بون سي با سا سورا لو بروبليم اسكا سورا نسال الماتش بروشان ماتش سي كونتر بسكرا سلاك بديت نطور العالي اللي راس نولف ما الا كواسيفا نرفح انا اذا بغينا نلعب لا ما هو يسنس الاغاوين ارتي فوق دوكا صح يسخر نلعب دينا ديال التيفان نلعب ولاش عزمن لي جوار عزمن سيدي كاريي يعطيك صحه صافروف باللي فيسك شي ناقله كذا وتنسمى راه يزمون البوريا صافروف بالنظاره اولني صاف ارامي از ولا ستيطيك دونك صافروف باللي لا جياسكا سا لا فولونتي اللي ديتيرمينا غاني الماتش كي تكوب مالغري كو كاع شي طاح خزرين كاينه في الاربيتراج الشيخ سالم وكاع موتيفي مخالفه فما الوغ كاك درنا صاي داوين بوخالفه انا داوين تيزي راشدنا داوين فريحه نربح ماشي بوخالفه هذا انا الاول اللي ندنا ريغوليا داكور اي كوم دابيتيد نجا كل لهنا ميرسي تنمير تمقرات تموح ستان بليزير ميت صورة ذي ميخ نسلا تنمير تمقرات فاسون عاود سوالد راديو جي اس كا ان شاء الله بيان سور من ميكي واسي ولد غدا فضاكي مرحبا ياسر اي بور فينير فيف جي اس كا فيف كفريحه فيف اس دوله يعطونا التسويره هاني نساو عليه نجاكم لهنا تنمير تموح وكيد محدوش اللي سولن دونك محدوش سي كيكان كيكون فوتبول اسم فوتبول امذي لا ولا يحمل جي اس كا تاس دونك السيو تكمل غورون وين بغينا دي السيول مرحبا ياس دونك دقس لي كومونتير وديني سلمى وديني سلمى قرا ثاني دوك لي كومونتير اللي مسجل كلاري الو الزول فلاك النص كلاري الزول سلمى مرحبا ياسك الله يسلمك امس السيدي وقدينا صافا شويه صافا لاباس الحمد لله اون ديريكت ديال الراديو هنا اقلك ماشي اون ديريكت اقلك سريد ايا صافي ان كرون بليزير بيان سور اشوف راس دينير ديجا اسعد سلامي رضا وي اسناني ميرسي بوكو صحيت في شرف ظناتو فيروس بقشيش لالي تربان السنه ديال لعبنا السنه ديال لعبنا بالون رضا سي بوسي بغا السعد ديال السلام ضرب رضا بن سايح يشرفنا عقلو فيرت وي صافي ان كرون بليزير الحاجه النظام بغا يتفهم الحاجه مسيو كلاري وي ثورة لا ديريكسيون اكي لانتوراكا وي اسمي ضروحا لا ياكل السن اوني بيان داكور وي لا كابيليوكس اللي السن بري لي ديرني طون اكي
نكرد كونتر مدلالك ولا لا جيستيون يناس الحاله ابري زرا بلي في لاين كوميتي داكي دايور اون ا توس بارتيسيبي اي دي لا جي اس كا اكي فرنسا شو لا تخميم معاك سقرا سور اسك لا ديريكسيون اكي اسمي دروح اسمي زرا مانيش تزمر اي غير تحواج نكوني باش نعاون لا جي اس كا Ouais. La question que je me pose. Oui. Où est la réponse? Mais quelle est la réponse? La réponse, ça va, la réponse c'est lui, c'est lui. Si j'ai تسمع كان حماق يقدر la réponse. مقل زاد مقل اسمح لي كان كذا قديني اخي تبوز la question تحوز la réponse. ايه ولا شو ما بوزي اون فات ولا شو ما بوزي la question. Un club de football, c'est un gouffre d'argent. C'est un gouffre d'argent. Un club de ligue professionnelle avec les déplacements que tu as avec, c'est un gouffre d'argent. Oui, ici, où est décédé de GSK? Tant qu'on n'a pas lancé le centre de formation, qui a les boutiques, qui a les produits dérivés de la GSK, il faut toujours alimenter les caisses. La pandémie, c'est une pandémie qui a touché le monde entier. Les clubs de football, les grands clubs au monde ont été touchés par la pandémie. Donc nous connaissons pour une fois. La GSK a toujours les socios. Un jour ou l'autre, elle sera sur Barcelone. Les supporters, c'est un petit avant-projet pour que le club fasse les socios. C'est parce qu'ils ont besoin. La GSK, c'est un club à part. Il y a eu un élan de solidarité. Le peuple, la GSK, les supporters, la GSK, à travers le monde. L'équipe, voilà un petit peu le cas. Je suis bien d'accord. مقلة مسكلاري مقلة أين سنة غنكينيا كرغد ديال الصنام دي ثوفيرت الصنام ثوفيرت تفكي الصنام دارش لاني الصنام صحيح نفكي ذا من النغ في جياسكا توتافي مي سليوت الحاجة يجي وعيون لا جياسكا وتصري غير شغل ديالي كلوب النظام مرض هضرت زعما في لا بانديميا كينا في لي بروبليم يلان ولا تزرع باغ اكزومبل اليوسما تحوج لي سيبورتر يجيستكني دريمن موقل Raja de Casablanca. Les clubs algériens, parce que c'est des clubs, ils ne sont pas engagés sur les autres fronts. La GSK est engagée actuellement sur 3 fronts. Ça demande. L'Ouest, Tunis, Raja de Casablanca, Sfax, Soukoulir, tous les grands clubs à travers le Maghreb, Nadi, l'Afrique, خدموا les opérations كين ومزمرن. أتوقع les clubs qui ramènent les sites nationaux حاجنا أتفضل les opérations de solidarité à outrance à travers les grands clubs qui l'Ouest Tunis, l'Espérance de Tunis ou Madraka et là il y a une خدم شغل كيو. Le Raja de Casablanca خدم شغل كي Sfax خدم شغل كيو. Tous les clubs, les grands clubs, je pense que c'est une période, c'est un passage كي غاديك دينا الحاجه نكفرحها مليح والله هذا كامنا موقع سمحي والله هذا كامنا لو كان يدني ضيوف الحاجه كامنا باسكو تي ان سيبورتور ومن اكسل غير لا راديو تو البون ومن بلي تي ان سيبورتور لا جي اس 4 فاهم اني ديوت الحاجه اسك تو في كونفيونس لا ديريكسيون كاين خاطر نكذاك دنيا الحاجه موقع هذاك دينا كاين شويه كالكان دو فرون ايه وتفرغ في اللاك جو تول اسمع تعجب اسمع يخدم لا كونفونسي لا ديريكسيون كنت تسوي دار ميدا راديو جيسكا ني الدوار كل ورك لا جيسكا ني ما محمل على جيسكا يمكن شويه سيبورتي جيسكا شويه جورناليست خدمه يسن سنه خدم دخامي وجيسكا كي دينا 40 45 سنه مي هذاك دينيا j'ai confiance totale en cette direction. Tant que je suis là, c'est qu'il y a les choses marchent à merveille. Il y a une très bonne gestion. Il y a la boutique qui va s'ouvrir incessamment. Il y a le centre de formation, les travaux de Bdoun. Le centre de formation, merci d'Excel. Merci d'Excel. Mohamed. اساس الحد سيوليد هذاك اكزاكتومون نورمالمون لا سيمانه كدير الحون مي سيوليد ادنفك هضر دافع في لا بوتيك هضر دافع في السونتر دو فورماسيون مقل نكونين كذاك ديناوت الحاجه هاك كان فورماسيون اكزاكت باللي تصل الحوايج اسمع داس دار ديك كشينا ني ثلاث ور
اقل ديال لا سويس ديال لا سويس. اسمع داس الجزائر الا قد وصلت انتور على جهاز كتصل بلي الغاشي بلي اسمح لي محمد اوفيسيال محمد هذا الصدار ذاكي غتبدل الراي هذا الصدار ذاكي غتكشم على جهازك tu es bien accueilli on te fait visiter tous les supporters qui viennent à la جهازك هذا كيوصل واحد 100 tous les travailleurs يخدم لك ولا جهازك قال لك ما عندي سوبورتر الهندي ذا الساوين كي لوي فون فيزيتي يفرح هكا اسلحد محمد اسلحد رست ليكوت اسلحد ان شاء الله 20 heures à partir de 20 heures 21 heures اللي كاليكوت هكا دونك سي وديك كما سيني محمد دي ساولن دونك ادن طفيون انقارو الو وي الزول رفلونا كلاري الزول يتفنى محمد قوال دونك الى قوك سنيني دونك سي ودورك ماشي دنقارو اون فا كلوتيرو انصومبل ليميسيون بساكين نكيني محسن قواضيين يا سلمى كان محسن قواضيين ورك سوسما اشو تنط وكيد يسوي نسي لا سويس ايوا باين الزول دا حبايب صحاب وهذا موح شوف لك ربي شوف هكذا والله سياك براسك يو قاعد يسوين مي جو فولي فريمون ريبوندر وخشيش كي تو فيرتيك زدان يسوين سي فرنسا جوستمون لا سويس زادي لا سويس محمد والله ما زرع فرنسا لا سويس سيناوي داخل الشيطان سينا تبروفيتي ما تاس لي زوك اشاك فوا كي لي ان بتي بروبليم تسامي اون اوكازيون تستيري ما في جهازك تستيري ما في ملال تستيري ما كلي دونك جو بونس كو لان تقرر تو الموند بيسك جو سوي ان كابيل جو في بارتي دونك لان كير لي كابيل وسانا راه اذا من قودم هكدينا غاشيميا الوغ كو لو مسيو ملالاكي يقلان ديال الالمان avec tous ses moyens, avec tout son confort, يروح دار جياسكا هذا يخدم. Il a dépensé, il a fait de son mieux pour remettre la GSK sur un bon chemin. Il جا فهم توصي ساكو وراوي سامينا presque peut-être plus. Alors que on est des ingrats, on سايرين معليش اخويا مي au moins انا ثقشت حال من لالاكي كي ابوندوني سا فامي كذا وراوي سا جياسكا à chaque fois il profite l'occasion de rien dire ملال on dirait que ملالاكي يروح زرغر سي باماكو انا زرغر شكون كيدير يروح ملالاكي ماشي داك باين مني توف هذا اللي غنسموه كي قرا ما تساعد كونفيونس ديال الديريكسيون كي دوموند موا ما تساعد كونفيونس الشيطان ولي دار ستيمان وانا قدر باقي ياخذ غاما ناقصتو الناس باقي يسكر بس هذا حتى يصبح حتى ما ديس Enfin, Athlédé adore bien, il faut convaincre les gens, on va appeler à l'union. C'est d'amour. Athlédé, donne Athléaoui. Moukla وكيد يساولنا ديوغال سافريد اني غاسس لحد ريست ليكوت جي سي دو لو كونفينكر اي لي كونفينكو والله بزاف il est convaincu à 80% donc نكون نتسالاو كي الغاشي فما نتسالاو كي الغاشي نكون يسقرنا راه كان نخدم مي لا ديريكسيون كتخدم خديم كنيوات تخدم خديم يشوف والله moi je suis fier de ce qui est en train de se faire par la direction يا خويا سي دي جون ساكيتو توسنا راه ميم با laissez les travailler une année on va la sacrifier pour gagner de l'expérience pour gagner une équipe pour ceci cela تفسنا تخمنا نقول لاني بروشين ماشي حساب اخويا اكلاري ما يسمح ضيا ذاك دينيغيو في الحاجه ولا قادرين يا با دو سوسي pour en finir je passe un bon gérer وضينا كلهم alors دينا aussi في ليكيب اسنينا بون كوراج وكن نربي الشغل والقيمه ديالنا تنميرتي كمو تنمير دونك كنكاس مكولين قالوا محيدو مالك الحاج دونك مالك الدينير يكون ديريكت دي راديو انا بيلو سيبورتر يعني كوين نيفيد يعطيك الصحه كلاريم نكسايو تغاري كذا كلارين سنسولا سكندن ديلو سيبورتر نجياسكا افوس دك فوس ما يكتب ربي او نادا دكو ويننا كلارين جياسكا تايمس نجمعينا ولا قران في كيفوس ديكس اتصور هذا كلارين ما نفع كان دكار فاران سال الماتش دي فاران لما موسي الماتش كاين ونثن ديالو ما تصارح حفظن شويه لي سيبورتر نجياسكا الور كاينين السوالا الي سيبورتور افوس دك فوس جياسكا تايمت جماعينا ثورة ما تبغى من كميت الخير حاشا جهازكا كين هذا خي نجمان اعطيك الصحة كلاري يعطيك الصحة كذاك دريت مستر مشطوح كي سارة نتمنى تاكيد كساد سيزيام تاكيد سعد انت سارة كساد سيزيام داوي سيزيام اون سويت بوكو دو ريوسيت سيني سارة لا سلامة لا سلامة مع راديو جهازكا
نزرت حمل الجيسكا دونك هكا هي سلام دي حاجه يدو بود سراي نص دسك الى سيزيام دونك ويني تنمر سوسدان اي وقد دي فلان كليا وقد غادي نخدم دي كومونتير مون ميم تي اون لي با كومونتير الى قد زرا باللي شغل تدونا كني واتان قاريتن لي ميساج يباس نوصل لي ميساج تنمر سوسدان كليا وقد ونزميرا ونزما في دنسالي ونزميرا دونك ça ne vient pas de nous. أسنين تنمرتي إتكفارين سيدي لين يدنا في فرنسا c'est un entretien en direct لعبد يحمل لا جاسكا لعبد يحمل تمورت القبائل أسنين تنمرتي ميغليدنا أسنين سحب لاسوسياسيون l'amicale internationale des supporters de la جاسكا ماذا رشيد شرفي ماذا من البوسي ماذا أكن ملان ماذا جيغو قلنا ديال لي زيتازوني ماذا الكندا أسنين تنمرت وين كنت خدم إلى جاسكا لا جاسكا قلا ذاكي نسلم أسل الجماعة أدنو غنصل لا كاليفيكاسيون بور لي دومي فينال دو لا كوب دو لا ليغ إن شاء الله لا جيسكا تروح جوسكو بو أما لا فينال لا كوب دو لا كاف أما لا فينال لا كوب دو لا ليغ دي شامبيون دو كلاسي بيان أوني تنمير سوسا سينا تنمير في السيد ويا دي لنيدنا دي لنيدي ماشيين دونك وهذا نتا خدمة مقرن تيدي خدمن دونك نجيو لهنا الخير تقدر في لا جيسك الزول غفين السدورار ويكون يسعاني يتوض من امور تكون ويذول تكون ويذا فود تكون ويذ الاسبوار لافريك دي نور اثر وايد رباني ذول الفلاونات فكغ العمار فلاون فلاون فلاونات فكغ العمار الروبلان عليه